عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كم يتصنحوا نزوء زدلنا زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبولو حبريتاتات نابيتو مستصعانو أقدموا ملأختي دما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون قدام مينستر إسرائيل بنجامين نتانياهو مس بريزيدنت دونالد ترامب وايت هاوس جبرو حتير جنكام وسان عدة زازيمو ناب هاجرو جعزة جمير لهم قدام مينستر بنيامين نتانياهو ناب إسرائيل كرم مملاسوم ميريلاند أبزر كب معلومة نفرتي حبراو مدبر أندري نيوس أبزهابو مجلتي مس بريزيدنت ترامب زلو وركب حقيقيان كفوتن مخان قليتهم نتانياهو زتا توم مرحتي بقندو أبقود إيران زتا كورا من بارونا فليت لهم بمسارة جلسة تقدم مينستر بريزيدنت ترامب إيران حجي مس منقط إما كم زلام صبغ رديت كم زلوا يأمني للهم نتانياهو وسيخم بريزيدنت ترامب زغمتو زلخونتات كمون إيران أقدما أبسممع بزي مبصحة جيجا كم زفتمت بجنزابا نمحبر السبع عالم زتأكم صبغ سممع كتقبل كجد دايخ قليلو قدم مينستر نتانياهو مس إيران أبسممع نمبصح زنبرو حفشة وترتارم أكوان تزي حابة زغون سممع نزوم صعبونات بتاتم كتقل كم زلوا نوايت هاوس بنصور كم زغلت أفليت لهم سقات نيكولاساوي إيران ملؤ بملؤ دوم بال معباي مسائلات إيران مدرات نتفتات اتوم بإيران أبتو زوابا زتوافروا عطوقات جلتات دوم بال زبلون كوينو مالهم بزيكا إيران اتوم راحتي بزعبا هلو كنتات كازا أزي صبغ زاتا كم زقبروا اتقدماي منستر قاليت لهم نتانياهو نبريزيدنت ترامب كابو زعب عرك إسرائيل يلن بمبالون يدلهم نابتخلي زينا مس نسجر مركب وق تركي أبرئ ختما صومال مقادشو أتيام أنكارا أب صومال وتهدراو هلاوا ناوسختا بتقصللو زلاوان تمالي أودب مقادشهم مركب وق تركي كم تتصقعت منقستا مع خنزينا صومال سونا حبيرم أنكارهم أب سميناو مبرق زوبا سانق مع عسكر حيل بحر المقام مدب كم زلوا ونيزرب أزازي سراوي الصومال برغادير جنرال إبراهيم محمد محمود منستر مكلخال عمر علي أبدين نتام تيسيجي سنيكتار زبل سيام زلوا مركب وق تقبلوا موالوم نزو سيعيبو توسخت مرخب وق تركي كسع بعد ما تثبيتي قبرلهم سونا اتن مرخب وق كما أكل نايتي نمقام من المماد معتغن حيلتات بحر الصومال قدامنت نمهاب اتقبرو زلات عري كمون أبدوات بحر المسمرات مرخب تتتم نمع بايز علم تعر مخانو قليت ألم إسرائيل بعشران شدشن تحساس نسومالي لانات هاجر مخانا أفلت أو مهابان متتتاو حبرات إمارات عرب سيعيبهم صومال مستركن سعود عرب حويسو مسكالوت زباو حيلتات وتهدراون قطباون دبلوماسيون ركب كتعمق ياتر زلم نابتخلي زينا مس نسجر حوحات مبل حمسان عدن عامت 11 لكاتيت انتخبر طلبات حزب كفصمون هلونا مليو كرغاغصن كمز سرح ابومبر حزباويان حرنت تግራይ دكتور دبرتين غبر ميكائيل غليطوم حوحات افلالاي بوليتيكا بزته بنمفتاح حجون صعري انا غبر كم زخونن لعل 10 غزي نحبرت افريكا كم زفلطن ونحابير لهم دكتور دبرتين ازز غلطه لومي اب 51 عامت صنبل بعل 11 لكاتيت هلو كنتات أملكيتو نغازيطنياتات أبزهابو مغلطيوم أبت مغلطيوم حوحاتن حزب تግራይን تمال لومن صباحن سلام دليت كم زخونم أوشتي تفطيرو زنبرت أقامات تفتحهم حدنت حزبن أمرارحان زحيللوم تحقاقازي نبهراو تግራይ دو زبللو خنتات كم زفطر يغليطوم طلبات حزب تግራይን ودب حوحاتن نصوريوم هلاو حزبي مرغغاط تمزابلتي نامربتهم مملاس لعلاونت تግራይ مرغغاطيوم أبز ጉዳይ አፈላላይ የለን ክብሉን ተሰሚዕሎም ሕጅውን ህልውናና ንምርጋጽ ተመዛበልቲና መረበቶም ንምምላስ ሕገ መንግስታዊ ለዓላውነት ግዛው ትግራይ ንምርጋጽ ሓራዚ ወጽ ወገናት ሓራ ንሙጻም እና ተሰርሐ ኣብዘለወሉ ኹነታት ብፌደራል መንግስቲ ካላ ሓደጋ ኹናት ዳግመ ጽንተት ኣብ ዝፍጸመሉ ኹነታት 11 ለካቲት ይኽበር ከም ዘሎ ዝሓበረ እታ ቦምበር እዚ ድማ ዓርሰ መሰል ምርጋጽ ክብድ ዝበለ ምዕራፍ ከም ዝኾነውን ሓቢርሎም መበል 51 ዓመት 11 ለካቲት እንትኽበር ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ብኣገባብ ምፍላጥን እቶም ጸገማት ንምፍታሕ ኣውሽጥ እንደገን ዝርከብ ትግራዋይ كم حزبي كقالسن صويعلهم حزبن ودب حوحاتن منت سلام اب 2016 عام تمرتا قرصا صراغز حق منغست خبر زغبرو صعرن حيلታት ጽንተት ክብል ዝገለጾም ዝፈጸሙ ገበንን ድሕሪ ምዝኽኻር በተመሳሳለ ወዕር ፕሪቶሪያ ዋላ ኳንተ ተፈረም ፌደራል መንግስቲ ህዝብ ትግራይ ንመጽናት ነዳድ ኸልኪሉ ኢኮኖሚ ትግራይ ህይወት ከህልዎ ጽቕጥ በመፍጣር ካልኦት ስራሕቲ እና ሰርሐ ጸኒሕሎ ክብል ገሊጽሎም ካብዝ ሓሊፉን እትውዕል በመጥሓስ ናብ ህዝብን ሰራዊትን ትግራይ ከምዝ ተኮሰም ሕጅውን ዳግም ንምራር
ኣጽዋራት ሰራዊትን ናብ ትግራይ የጸግዕ ከም ዘለውን እቲ ኣቦ ወንበር ሓቢሩሎም ኣድቂቕናዮም ኢና ሕጅውን ክነድቅቖም ኢና ቴክኖሎጂ ተዓጢቕና ኢና ናበሉ ንምፍርራሕ ፕሮፓጋንዳኦም በተደጋጋሚ ከም ዝገልጹን ዕጥቆም ኣብ ጎደናታት የርኢ ከም ዘለውን ዝገለጸ እቲ ኣቦ ወንበር ህሉ ኩነታት ሕወሓት ህዝቢ ትግራይ ደለይቲ ሰላም ዝቐርብ ሕቶ መሰልና ላዕለውነት ናይ ከበር ሕገ መንግስቲ ከበር ኣፈላላይ ፖለቲካ ብዘተ ይፈታሕ ዝብል ቆዋም ከም ዝኾነ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ልዕሊ 10 ግዜ ንሕብረት ኣፍሪካ ብደብዳቤ ከም ዘፍለጠ ገሊጹሎም ብቐጻልነት ርክብ ዲፕሎማሲ ዓለም ከም ዘሎ ዝሓበረ ዶክተር ደብረጽዮን ሕወሓት ህዝቢ ትግራይ ሰላም ደላይ ከም ዝኾነን ህሉ ኩነታት ግና እናኸፍአ ምምጽኡ መፍትሒኡ ዘተ ምዃኑ ብደብዳቤ 6 ግዜ ንኣውሮፓ ሕብረት እውን ከም ዘፍለጠ ኣፍሊጡሎም ይኹን እምበር ፌደራል መንግስቲ ሕጂ እውን ኮነ ኢሉ ምድላው ወራር ይገብር ኣሎ ክብል ዶክተር ደብረጽዮን ገሊጹሎም ህዝቢ ትግራይ ኣብ ህልውናኡን ድሕነቱን ዘይደራደርን 11 ለካቲት እንትኽብር ውዕሊ ፕሪቶርያ ኣብ ዝጣሓሰሉ ግዜ ከም ዝኾነ ተረዲኡ ካብ ዝኾነ እዋን ላዕሊ ንላዕላውነቱ ንምርግጋጽ ሕዝቢ ሃራ ንኽወፅእን ኣብ ብሄራዊ ረብሓ ክዓስል ኣለዎ ክብል እውን ፀዊዑ ኢሎም ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግረ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሎሚ ድሕሪ ቀትሪ ኣብ መቐበላ ኣዳራሽ ደንደን ብምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ኢንጂነር ወሊድ ቢን ዓብድልከሪም አልከረጂ ዝምራሕ ጉጅለ ልኡኽ ስዑድ ዓረብ ተቐቢሉ ከም ዘዘራረበ ተፈሊጡሎም እዚ ኣብ ዝኾነሉ እዋንን ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ወጥረታት ኣብ ዝሓየለሉ እዋን ብዛዕባ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ምንቅስቓስ ሓያለ ጽሑፋትን ትንታነታትን እናወፁ ይርከበሎም ኣብዚ እዋን ኣብ ትሕቲ ሰማያት ቀርኒ ኣፍሪካ ዝፍጸም ዘለዎ ዲፕሎማስያዊ ትራፊክ ኣቓልቦ ሓይልታት ዓለም ዝሰሓበ ዓብዪ ፍጻመ ኮይኑሎም ህላዊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ልኡል ፋይሰል ቢን ፋራህ ኣብ ኣዲስ ኣበባን ምክትሉ ወሊድ አልከረጂን ኣብ ኣስመራን ኣብ ተመሳሳሊ ሰዓት ምብፅሖም ድማ ሪያድ ኣብ ናይ ሙትሕት ቃልሲ ከም ዝኣተወት ዘርኢ ክብሉ ተንተንቲ ገሊጾም ኣለዉ እቲ ሕቶ ግን እዚ ናይ ስዑድ ፔትሮ ዶላርን ዲፕሎማስያዊ ጭዋዳን ነቲ ዝተሓዋወሰን ፋሕ ዝበለን ጂኦፖለቲካዊ ዕንክልል ኢትዮጵያን ኤርትራን ሱዳንን ክፈትሖ ይኽእል ዲ ዝብል ጉዳይ ኣዘራራቢ ኮይኑ ቀፂሉሎም እቲ ቀዳማይን ምናልባት እቲ ኣዝዩ ህፁፅ ጉዳይ ናይ ስዑድ ጉዕዞም ኢትዮጵያ ኣብ ኩናት ሱዳን ትሳተፍ ምህላዋ እዩ ስዑድ ዓረብ ኣብ ጅዳ ምስ ኣሜሪካ ኩናት ንምዝዛም ንስዑድ ዓረብ ምርግጋዕ ሱዳን ማለት ውሕስነት ፕሮጀክት ቀይሕ ባሕሪ ከም ማለት ምዃኑ እውን ይግለጽ ይኹን እምበር ኢትዮጵያ ንሓይልታት RSF ተሰልጥን ከም ዝነበረት ምስ ተሰምዐ ጻዕርታት ሰላም ስዑድ ዓረብ ኣብ ሓደጋ ወዲቑ ዝርከብ እቲ ካልኣይ ኣዝዩ ዘፍርሕ እንክሊል ድማ ኣብ ዶባ ሰሜን ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ስጋኣት ኩናት እዩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ናብ ኣስመራ ምኻዱ እቲ ጉዳይ ክሳብ ክንደይ ዕቱብ ምዃኑ ዘርኢ እዩ ኤርትራ ኢትዮጵያ ዘቕረበቶ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ከም ወራርያ ትቆጽሩ ስዑድ ዓረብ ነዚ ወጥሪ ንምቅላል ድማ ዋሓስ ካርዲ ከም እትጥቀም ይግለጽ ኣሎ ንኤርትራ እትሕልፎ መልእኽቱን ኢትዮጵያ ክትወረኩም ኣይንፈቅድን ኢና ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ብሓይሊ ከም ዝፍታሕ ካብ ቀደማ ሚኒስትር ኣብይ ኣሕመድ መረጋገጽ በፂሕና ኣሎ ዝብል ክኸውን ከም ዝኽእል ድማ ተንተንቲ ይገልጹ ማዕረ ድማ ኤርትራ ምስ ግብፂ ዘለዋ ወተሃደራዊ ምትሕብባር ክትዓጽው ክንገብረይና ንስኻትኩም ድማ ሰራዊትኩም ሰሓቡ ዝብል ናይ መጠንቀቕታ መልእኽቲ ድማ ናብ ኢትዮጵያ ከም ዝሰድድውን ተገሊጹሎም ስዑድ ዓረብ ንኽልቲአን ሃገራት ልምዓትን ኢንቨስትመንትን ምዃኖም ዝኣተወቶ ምጽባዕ ሰላም ካብ ኩናት ንላዕሊ መኽሰብ ከም ዘለዎ ንምግላጽ ዝዓለመ ምዃኑ እውን እቶም ተንተንቲ ይገልጹ እዚ ኩሉ እናሃለወ እታ ኣብ ኣዳራሽ ዘይትርከብ ግንካ زعبي ترى تتصاوت حبرات إمارات عربية إثيوبيا مس إمارات عرب دلدل وتهدرا وقطبا وركبا لوام أبكر بازوت صبصابات كم زمل كتو دمام أتي إثيوبيا اتصلتنو حيل RSF دقف إمارات كم زلو ويزأمن أزيز تحلل خو قدين مفتاح سعود عرب إن إثيوبيا كملو تلوا إمارات وين كتنتسلا وي ميزان كتقبرلا كتقددام سعود عرب نتسقم سودان إثيوبيا إرتران بحساب كتفتح دما حمسة عدل كم زلوا دما تنتنتي قلتوم سعود عرب زلوا قطوا متأثرن دبلوماسيا خبدتن نيتبيان إرتران مرققع أخولي قبلون يقلتوم انتو حدا كلتين هاقرات نابكينات انتخيدن كمخسر حليفا زرخبو كم زيبلن بمأمان نتقج تكتدنا قيو تخيليا قبلون تنتنتي ناقلت إركاولوم مباركس كبرى تعذبتي نزوان زدلني حبري تازمس نيرو بغالي زيناسك عن الرخب سلام